کلائمیٹ چینج ءِ حوالہ ءَ اے موضوع کہ اسپیس ءَ، کہ اسپیس ٹیکنالوجی ءَ چہ ما کلائمیٹ ءَ چنچو چار انت کہ برزا چہ اور مارا کہ زانگ کپی۔ بس ہمشی ءِ متعلقہ ما کمو گپ جنگ لوٹاں۔ مرچی باندا ما گندیں اگر مئے کرا اسپیس ٹیکنالوجی حوالہ ءَ چہ، وقتی کہ ما گوگل کنیں، گوادر ءِ سراؤنڈنگ ءَ ما چاریں، تو مارا ہنگا ہرچ کہ شش ماہ ءَ کہ اپڈیٹ وغیرہ بنتیں، مئے ہما زمین نے کہ اربن فلڈ کہ لاسٹ ٹائم مئے کرا کہ ہورا اتکا، بچا مارا چنچو سرپدی دنت اے ٹیکنالوجی۔ موسمی حوالہ ءَ چہ پوری دنیا پریشان ہے، ایشی ءَ چہ کس نی تتک نہ کن کہ مئے کرا کلائمیٹ چینج ءَ نی ہرچ سال چنچو فلڈ کئے، چنچو نقصانات کئیت۔ اور مئے کنٹری پاکستان انی پنچمی کنٹری کساس کہ بیتے کہ اودا موسمی اثراتاں سجناں چہ گیشتر افیکٹڈ ہے اے وقتی۔ ہمے رنگا مئے اے اویئرنس کہ ما دئیگ لوٹیں گونڈواں اسپیس اور آ ٹیکنالوجی کہ اسپیس سرا کہ ما برن سیٹلائٹ آں، آئی ءَ چنچو ہندا ما اسٹڈی کنیں۔ اے ہمے اسپیس ٹیکنالوجی ہیں، ما ٹوپوگرافک، جغرافیائی، جیولوجیکل ما اسٹڈی کنیں، ما زمین ءَ وانیں، زمین ءِ ما لینگیچیوڈ، لیٹیچیوڈ، طول، عرض، بلد، مغرب ءَ چی ایں، مشرق ءَ چی ایں، اور ترا اے درستیں سما بیتیں۔ اسپیس ویک ہر سال دنیا ءِ مختلفیں بلکہ درائیں ملکانی توکا سیلیبریٹ کنگ بیت۔ اے سیلیبریشن 992 ءَ اقوام متحدہ ءِ یک فیصلہ ءِ تحت ہر سال پدا سیلیبریٹ کنگ بیگ ءَ انت۔ اور ایشی توکا پاکستان ءِ توکا اے پروگرام ءَ سپارکو کہ پاکستان اسپیس اور اسپیس ءِ کہ استیں ریسرچ اتھارٹی ایجنسی انت، آ ایشاں سیلیبریٹ کن۔ اور اے درائیں ہفتگ ءَ درائیں دنیا ءِ ملکانی توکا کہ استیں 4 تاریخ ءَ بگر دانکہ 10 تاریخ ءَ مختلف ایونٹ باں اور ایشانی بنیادی مقصد یکے ایشی کہ دنیا ءِ توکا، انسانانی توکا، چکانی توکا اسپیس ءِ حوالہ ءَ چہ اور سائنس ءِ حوالہ ءَ چہ اور ٹیکنالوجی ءِ حوالہ ءَ چہ دوستی، ہوپ اور ایشی اہمیت ءَ اجاگر کنگ ءَ۔ اور ہر سال یک تھیمے زیرگ بیت انت، یک الگ موضوع ہے۔ اے سال ءِ تھیم کلائمیٹ چینج ہے اور ما شما زانیں کہ کلائمیٹ چینج یک انچیں مسئلہ ہے کہ آئی ءَ نی پورے انسانیت ءِ یک مسئلہ سرپد بیگ ءَ۔ کلائمیٹ چینج ءِ وجہ ءَ چہ کہ استیں دنیا ءِ موسم گرمتر بیان ہے اور آئی ءِ اثرات مئے زندگی ءِ سرا، مئے آب و ہوا ءِ سرا، مئے روزمرہ معمولاتانی سرا کپگا ہیں اور ہچ چوشیں ملکے نہیں کہ چریشی ءَ محفوظ ہے۔ تو اے رندی کہ استیں اسپیس ویک ءِ topic space and climate change ایر کنگ بیتا۔